ڳالهه ٻڌو. ها. هينئر دوست آهيو منهنجا. ها. اسين دوست آهيون. اسين تنهنجا جگري دوست آهيون. جگري جگري. اهو يار ڳالهه ٻڌي ته جگري دوست آهيو نه. ها. هاڻي اهڙي ڪا صلاح ڏيو جو پاڻ وٽ هڪڙو مال ئي مال. مال ئي مال. باقي ٻڌ اهي مزوريون ڪري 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 هاڻ ته مان ايمانداري باقي پڇ تي ٿي رهيا آهيون. هاڻي اهڙي ڪا صلاح ڏيو جو اهو پاڻ وٽ پئسو ئي پئسو اچي. پئسو ئي پئسو ايندو. ها گا. پر ماڻهو مارڻو پوندو نه، ماڻهو هڪڙو مارڻو پوندو نه. معنيٰ پوء آئون ڌاڙيل ٿي وڃان نه. ماڻهو ماريس ته پوء ته ڌاڙيل معنيٰ وڏو ٿي ويندو. پڪو ڌاڙيل سچي ۾ سچي ائين نه ٿئي يار منهنجا اهو ماڻهو به مري پئي آئون ڌاڙيل به نه ٿيان ته پوء. نه نه تون پڪو ڌاڙيل ٿي ويندو. پوء معنيٰ پئسا پئسا مون وٽ جام اچي ويندا. جام جام پئسو به پوء تو وٽ خزانا ڀريا پيا هوندا نه. تو هڪڙو ڪو ماڻهو ماري وڌو نه تو چور تنهنجو نالو ٿي ويندو ابا پرو ڌاڙيل ڪيئن ٿيو؟ ڪيئن ٿيو؟ علي گوهر ماڇي ڪيئن ٿيو؟ ها ڪيئن؟ سڀ ائين ته ٿيا آهن. ماڻهو ماري ٿيا نه. ماڻهو ماري ٿيا آهن. يار پنهنجي صلاح سٺي ٿو ڏي. پوء سڀاڻي جي آئون ٻڌجي وڃان نه پوء مون کي ڇڏائيندا سهي. اسين ويٺا آهيون، اسين هي ڇا جا اڇا ڪپڙا ڪوٽيون پيون آهن. هي اسين ته وڏا ماڻهو آهيون. واهه اڇي ڳالهه. پوء معنيٰ آئون. ڇا جي ڪري چور اسان مان آهن، اسين چورن مان آهيون. اسين رهون نه رهون پر چور ته ضرور رهندا نه. رهندا هوندا. ادا چئي دوست پنهنجو صحيح پيو نه. مھانگائي آ مھانگائي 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 چٻي ڪري ڇڏي آ. اٽو مھانگو بصر مھانگو بٽاٽو مھانگو ٽماٽو مھانگو ھر چيز مھانگي ڇا وٺون ڪمايون 200 رپيا 300 رپيا تاريخ بصر وٺون بٽاٽو وٺون مڇي وٺون دال وٺون ڇا وٺون. صحيح ٿو چئي نه نوڪريون ملن ڪون ٿيون 8 10 آرڊر مليا آهن بس آء پي آر 8 10 آرڊر مليا آهن جيڪو هو ڏي هن کي ڏيو هن کي ڏيو بس غربت الاهي آهي. صبح کان وٺي مزوري ڪريون شام جو ملن 500 رپيا. بي اي ايم اي پاس ڪري ويٺا آهن سو ويچارا ڪلينڊر به پيا ڪن ڌڪا پيا ڪن مشينن تي ڌنڌن تي هوڏا هوڏا ڇا ڪندي بس اهو رستو آهي نه جي هڪڙو ڪو ماڻهو ماري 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 وجهي ته معنيٰ سمجهي تون معنيٰ پڪو معنيٰ علي گوهر ماڇي ته تون پڪو وڃي پرون. معنيٰ توهان منهنجا يار آهيو. تون جا بلڪل يار آهين the. دوست به ۽ مون کي جيڪي به صلاح ڏيندا اهو غلط ڪونه هوندي. انشاء الله ته اسان ڪڏهن به ڪونه چاهينداسين تنهنجي بري بلڪل. پوء سائين معنيٰ پوء آئون ماري ماڻهو ماري وجهندس پوء آئون ڌاڙيل پڪ سان ٿي تون پڪ ائين نه ٿئي آئون ماڻهو به ماري ڇڏيان ڌاڙيل به نه ٿيان ته پوء نه نه تون معنيٰ ڌاڙيل پڪو ڌاڙيل يار ماري ڇڏي. يار مري ويو. يار مري ويو. اتي. ڇاريس. اي ابا اي اسان ٽريننگ ۾ ڪيا اري دکو بکو نه وائي اي منهنجا يار جگري اسان ته مڙئي مذاق ڪيو ٿي مذاق ۾ ڪيو تون ته يڪو هليو وئين پيالو پي وئين ابا ڪري اٿي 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 اي اٿي منهنجا جگري يار واجو تو ڌاڙيل ٿيو اي تو ته پانچو ماري ڇڏيو او چيو مان منهنجو اي واه ري واه دوست منهنجو دشمن کي ماريو اي تو پانچو ئي ماري ڇڏيو يار پانچو معنيٰ پوء معنيٰ ڌاڙيل ٿي ويندا نه تون قطعي ڌاڙيل ڪونه ٿيندين. تون ائين دڪن ۾ هوندين سڄي زندگي. يار ڪو اسان کي تو ماريو آهي ڇا يار. آئون جيل ۾ هليو ويندس. الله ڪندو تون جيل ڏسندين اتي سڙي مري ختم ٿي ويندين. تون سچو تون يار ئي ڪونه ائين نه غدار ائين نه يار. پاڻ هن کي ڇا ڪريون هن کي. آئون ڀڄي نه آئون پوليس کي ٻڌايان ٿو. نه نه آئون ڀڄي ٿو. نه نه تون ويندين ڪيڏانهن. منهنجا يار منهنجا يار هاڻي اٿ مٿي. اي منهنجا يار هاڻ ته اٿ مٿي. اي منهنجا جگري يار. اي ظالم ماري ڇڏيو. آئون هلون ٿا پوليس کي ٿو وڃي چوان هي ڪيڏانهن ويندو. وڃ هن ته ظلم ڪري ڇڏيو. يار نور جهڙا ماڻهو ماري ڇڏيائين يار اسان جا. اي منهنجا جگري يار. اي اٿ مٿي هاڻي هو ويو ني هليو. هن کي مون پوليس جو ڊپ پرايو. اٿ اٿ ويو هليو. الله الله ويو هليو. هي مڳي چريا ماڻهو صبح کان ماڻهو ماري وجهي سڀ جيل اچ. مطلب مون پوليس جو ڊپ پرايو ته ڀڄ ڀڄ پوليس وارو پيو چئي. هاڻي هي ٿا ڪم ڪن. آئون ناٽڪ ڪري وئي هيس. سٺو ٿيو يار تون منهنجو يار جگري يار تون منهنجو يار آهين مون کي خبر تون مرين پيو آئون توسان سر ڏيان. تو وري مون کي ڇڏايو به. نه نه مون ڇڏايو پر ظالم توکي مون کي مارائي نه نه ڪڏهن به غلط نه سمجهجي يار ان کي پاڻ ڇڏينداسين ڪون اهو واعدو آ مڙسانو ته هل ٿا هلون هليا هليا بابا هليا. اي هو. خبر ڪار ڪا شهر ۾ ڪو مسئلو ڪو هنگامو ٻيو آهي يا ڪونهي؟ ته ڳالهه ٻڌ، سڄي شهر ۾ پوليس آهي. پوليس؟ پوليس به هلندي، تو خون ڪيو آهي. خون؟ خون. سچي مچي ٿي ويو. سچي مچي ٿي ويو. ماڻهو ماري وڌو، تو پنهنجو يار ماري وڌو. ادو، هي ته ظلم هاڻي ٿي ويو. هڪڙي ڳالهه ٻڌ منهنجي. ڪهڙي يار صلاح ڏي. اڄ ڏينهن کان پوء توکي شهر ۾ نڪرڻو ئي ڪونهي. اڇا. هيرا ٻيلا وسا، جهنگ وسا. ها. نه ته بچا. غريب جا پٽ مارجي ويندي پوليس جي هٿان. آئون ڌاڙيل ٿي ويس. هاڻ تون ڌاڙيل. اڄ کان تنهنجو نالو حيدر خان نه ڦلو ماڇي آهي. ڦلو ماڇي. ڦلو ماڇي. پر آئون يار آهيان نه منهنجو نالو نه وٺ. نه نه توکي ڇڏيندس. اڄ کان تون ڪٿي ويندين؟ ٻيلا ٻيلا وسائينداسين. ٻيلا وسا. ٻيلا آئون وڃان پيو. وڃ وڃ وڃ.